يېقىندا قازاقىستاننىڭ ئالمۇتا شەھىرىدە ئاتاقلىق تارىخچى تۇرغۇن ئالماسنىڭ ئۇيغۇرلار ناملىق كىتابى كىرىل ئۇيغۇر يېزىقىدا نەشر قىلىندى. بۇ مەزكۇر كىتابنىڭ ئەرەب ئېلىپبە ئاساسىدىكى كونا ئۇيغۇر يېزىقىدىن كىرىك، يەنى سلاۋيان ئۇيغۇر يېزىقىغا كۆچۈرۈلۈپ نەشر قىلىنغان تۇنجى نۇسخىسىدۇر. ئىنتىزار نەشرىياتىدىن يورۇق كۆرگەن بۇ كىتابنىڭ نەشر قىلىنىشىغا ئالمۇتىدا ياشاۋاتقان ئۇيغۇرلار ئىقتىسادىي جەھەتتىن ياردەم قىلغان. تۈرك دۆلەتلىرى تەشكىلاتىنىڭ تۈرك مەدەنىيىتىنىڭ يېڭى دەۋرى، ئورتاق تەرەققىيات ۋە گۈللىنىشكە قاراپ تېمىسىدىكى توققۇزىنچى قېتىملىق باشلىقلار يىغىنى ئۆزبېكىستان پىرېزىدېنتى مىرزىيېۋنىڭ ساھىبخانلىقىدا ئۆزبېكىستاننىڭ تارىخىي سەمەرقەنت شەھىرىدە ئۆتكۈزۈلدى. ئۆزبېكىستان پىرېزىدېنتى مىرزىيېۋ يىغىن مۇناسىۋىتى بىلەن دۆلىتىگە بارغان تۈركىيە دۆلەت رەئىسى رەجەپ تايىپ ئەردوغانغا ئۆزبېكىستاننىڭ ئەڭ يۇقىرى دۆلەت مېدالىنى تەقدىم قىلدى. ئىگىلىنىشىچە، خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭ 15-، 16-نويابىر كۈنلىرى ئىندونېزىيەنىڭ بالى ئارىلىدا ئۆتكۈزۈلىدىغان 20 دۆلەت گۇرۇھى باشلىقلار يىغىنىغا قاتنىشىدىكەن ھەمدە ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن بىلەن يۈزتۇرانە كۆرۈشىدىكەن. بۇ ئىككى رەھبەرنىڭ جو بايدېن ۋەزىپىگە ئولتۇرغاندىن بۇيان تۇنجى قېتىم يۈزتۇرانە كۆرۈشۈشى ئىكەن. بۇ رەھبەرلەر ئىلگىرى ھەر ئىككىسى مۇئاۋىن پىرېزىدېنت بولغاندا يۈزتۇرانە كۆرۈشكەن بولۇپ، بايدېن سايلانغاندىن بۇيان تۆتىنچى قېتىم تېلېفوندا سۆزلەشكەن. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى جاۋ لىجيەن خىتاي روسىيە مۇناسىۋىتى تاشتەك كۈچلۈك، دېدى. جاۋ لىجيەن روسىيە بىلەن خىتاينىڭ مۇناسىۋىتىنىڭ ئۆزئارا مەنپەئەت يەتكۈزىدىغانلىقىنى ۋە مۇستەھكەم ئىكەنلىكىنى تىلغا ئېلىپ، ئۇلارنىڭ باشقىلارغا قارشى ئەمەسلىكىنى، ئۆزئارا ھۆرمەت قىلىش ۋە ئىشىنىشنى ئاساس قىلىدىغانلىقىنى تەكىتلىدى. خىتايغا تەۋە دەپ قارالغان ۋە ئىلگىرى ئاتموسفېراغا كىرگەنلىكى بايقالغان راكېتانىڭ قالدۇقلىرى فىلىپپىندىن تېپىلغان. فىلىپپىن ئالەم قاتنىشى ئىدارىسىنىڭ باياناتىغا قارىغاندا، تېپىلغان ئەخلەتلەر 30-ئۆكتەبىر خىتايدىن قويۇپ بېرىلگەن ئۇزۇن سەپەر 5B راكېتاسىنىڭ بىر قىسمى بولۇشى مۇمكىن ئىكەن. فىلىپپىن ئەمەلدارلىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىككى كېلىشىمىگە ئاساسەن، راكېتا قويۇپ بېرىشنىڭ ئالەم بوشلۇقىغا ئۇرۇلۇشى سەۋەبىدىن كېلىپ چىققان زىيان ياكى يارىلىنىشقا تۆلەم تەلەپ قىلماقچى بولۇۋاتقانلىقىنى ئېيتقان. 1933-يىلى 12-نويابىر قەشقەردە قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى بىلەن 1944-يىلى 12-نويابىر غۇلجىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇش كۈنىنى خاتىرىلەيمىز. زۇلۇمغا تىز پۈكمەس روھى بىلەن ئازادلىق ۋە مۇستەقىللىق بايرىقىنى كۆكلەردە پەرۋاز قىلدۇرغان قەھرىمان ئەجدادلىرىمىزنى ۋە شېھىتلىرىمىزنى ياد ئېتىمىز. ئۇيغۇر تېلېۋىزىيەسى بولۇش سۈپىتىمىز بىلەن ئەڭ قىسقا زاماندا خىتاي زۇلۇمىدىن قۇتۇلۇپ، مۇستەقىل شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشىغا تىلەكداشلىق بىلدۈرىمىز.